السلام عليكم، مرحبا بكم معنا عاوتاني في القناه ديالنا. غادي نشوفوا تمرين جديد ديال الدرس ديال المتتاليات. غادي نشوفوا واحد الباك ديجا داز اللي هو الدوره الاستدراكيه ديال 2007. بقاو معنا. Soit UN et Vn, deux suites définies sur n par UN plus 1 est égal à 1 cinquième de UN moins 4n moins 1 et Vn est égal à UN plus 1 moins 1. Montrez que Vn est une suite géométrique. أو بين أن Vn متتالية هندسية. حسب الدرس خصنا نبينو أي متتالية هندسية كتكتب على هذا الشكل هذا. Vn plus 1 est égal à Q fois Vn avec Q هي الأساس أو la raison. Donc على بركة الله نمشيو. On a Vn plus 1 est égal. غادي نبقاو غاديين كنبسطو حتى نبينو كتكتب على هذا الشكل ديال Q fois Vn. Donc Vn plus 1 est égal. عندنا Vn حسب l'énoncé هي Un plus 1 moins 1. Donc n غنعوضوها ب n plus 1 plus 1 plus غتولي n plus 1 عاد moins 1 ديال l'énoncé. Donc moins 1 مشات مع plus 1 بقات لنا شحال هي un plus 1. غادي نعوضوها باش غنعوضوها بالصيغه ديالها هي 1 cinquième ديال اش ديال un moins 4n moins 1 بقات لنا plus 1 plus n هنايا. كملوا الحساب. Donc 1 cinquième de UN, d'accord, moins 4 sur 5 n moins 1 sur 5 plus n est égal 1 cinquième de UN. Voilà, هذه غادي نجمعوا هذه moins 4 cinquième n plus n. هنا هاد n هي 5 sur 5 n. Donc غتولي هي plus 1 cinquième de n moins 1 cinquième. لاحظتوا معايا من هنا لهنا شنو درنا؟ من هنا لهنا اش درنا؟ جمعنا غير هادي moins 4 sur 5 n plus n هي شناهي؟ هي moins 4 sur 5 n plus 5 sur 5 n. وحدنا المقامات وجمعناهم. هنا هي هادي. هنا كنلاحظوا بلي عندنا 1 sur 5 كتعاود. دونك نديروها نخرجوها على برا. بقات لنا هي UN plus n moins 1. شنو كتلاحظوا معنا بلي هاد الصيغه هي شناهي؟ هي هادي هي Vn. دونك شنو بينا؟ أن Vn plus 1 est égal à 1 cinquième de Vn. إذا Vn متتالية هندسية و Q هي 1 cinquième. Donc Vn suite géométrique de raison Q est égal à 1 sur 5. السؤال الثاني كيقول écrire Vn et Un en fonction de n puis calculer la limite de Un. كيفاش غنكتبوا Un و Vn بدلالة n؟ خصنا نعرفوا بعدا le type ديال la suite واش هندسية أو لا حسابية. On a déjà montré que Vn est suite géométrique. On a Vn est une suite géométrique. إلا عرفنا géométrique دونك نقدروا نكتبوها بدلالة n. دونك Vn كتكتب est égal à V0 fois Q à la puissance n. يكفي n نجبدو V0 باسكو Q عرفناه هو 1 cinquième على حسب السؤال اللي قبل. Or V0 est égal. غنمشيو للصيغة ديال Vn اللي هي
un plus 1 plus n moins 1. Donc, V0 هي U0 plus 0 moins 1. Donc, U0 عندنا في التمرين هي جوج ناقص 0 moins 1 هي جوج ناقص 1 هي 1. V0 لقيناها هي 1 و Q حسب السؤال اللي قبل هي 1 sur 5. دونك عرفنا باللي Vn كتكتب على هذا الشكل V0 هي 1 فوا 1 على 5 le tout à la puissance n. donc Vn لقيناها هي 1 على 5 الكل à la puissance n أولا 1 sur 5 à la puissance n. بحال بحال غتقولوا لي علاش؟ باسكو خدمنا هادي خدمنا a sur b le tout à la puissance n هي a à la puissance n sur b à la puissance n. هنايا 1 à la puissance n هي 1. داكشي علاش ما بقاتش ال n هنا. نمرو دابا نشوفو ان u n en fonction de n. دونك غنمشيو نشوفو العبارة اللي ما بين u n و v n. on a Vn est égal à Un plus n moins 1. Donc, on a un donc Un est égal à Vn moins 1 plus 1. اش درنا؟ سهلة. Un بقات في بلاصتها دينا n هي ولات moins 1 دينا moins 1 ولات plus 1. Donc, il suffit de remplacer Vn par son expression اللي هي 1 sur 5 à la puissance n moins n plus 1. صافي احنا بينا un en fonction de n. دابا نمرو لا ليميت ديال un. limite ديال un est égale la limite lorsque n tend vers plus l'infini bien sûr ديال 1 sur 5 هي نديرو ليها بحال هكدا moins n plus 1. اش كنعرفو على لا ليميت ديال 1 sur 5 le tout à la puissance n هي على حسب الدرس ندير واحد التذكير q à la puissance n كتمشي للزيرو. دونك لا ليميت ديال q à la puissance n امتى كتمشي للزيرو؟ امتى est égal à 0 lorsque q est entre moins 1 et 1. C'est le cas ici. 1 cinquième, mais bien moins 1 ou 1. Donc, on a limite de 1 cinquième, le tout à la puissance n, sur lorsque n tend vers plus l'infini, est égal à 0. Parce que 1 cinquième, mais bien moins 1 ou 1. On a le rappel dès le cours. Et limite de moins 1, moins n plus 1, parce que n tend vers plus l'infini est égal à moins l'infini. D'où la limite de un, lorsque n tend vers plus l'infini, est égale à 0. moins l'infini. Deux autres سؤال الأخير. On pose Tn est égal à V0 plus V1 plus tel Vn. يعني la somme des termes de la suite Vn. Et Sn est égal à U0 plus U1 plus Un. يعني هي la somme des termes de la suite Un. هنا قال لك montrer que Tn est égal à 1 quart ديال 5 moins 1 sur 5 à la puissance n. Donc بحال قالوا نحسبوا la somme des termes ديال la suite. Tn نقدروا نحسبوها. Bien sûr نقدروا نحسبوها parce que كنعرفوا Vn متتالية هندسية. C'est une suite géométrique. Par contre Sn دابا pour l'instant ما نقدروش نحسبوها parce que UN ما كنعرفوا عليها والو ما كنعرفوها واش arithmétique واش géométrique. نبداو ب Tn اللي كنعرفو. on a Vn كيفاش دايره suite géométrique. إلا عندنا suite géométrique كيفاش كنحسبوا la somme ديالها حسب الدرس هي le premier terme نحطو la formule générale fois 1 moins Q, les voies, le SS, à la puissance le nombre de termes, NBR, ou le nombre de termes. كل شيء على 1 moins
moins Q. Donc, il a gêné d'abord, on traduit la formule. Le premier terme, bien sûr, quand on dit mal le V, V0. Là, c'est le premier terme, V0. C'est évident. Fois 1 moins Q, je n'ai le Q. Et là, c'est 1 sur 5. Le taux à la puissance du nombre de termes. نردوا معايا البال النومبر دو تيرم شحال من هنا حتى لهنا. شوفوا معايا من واحد لو كالكول كيكون سامبل من واحد حتى لان راه ان تيرم بحال قلتي من واحد حتى لخمسه راه خمسه ديال لي تيرم دونك من واحد حتى لان ان تيرم ولكن ما نساوش الزيرو حتى هو ان تيرم دونك شحال عندنا من تيرم ان بلس 1 سامبل بحال الحساب الا بدينا من زيرو راه ديما كنزيدو واحد زيرو واحد جوج ثلاثة أربعة راه عندنا خمسة دونك من واحد حتى لان راه عندنا ان تيرم كنزيدو على لو تيرم الأول اللي هو في زيرو دونك ان بلس 1 نجيو هنا ان بلس 1 ولتحت 1 موان كو اللي هو 1 سانكيام و في زيرو راه حسبناه في السؤال اللي قبل راه هو واحد غنجيو هنا نعوض دونك واحد فوا 1 ناقص 1 cinquième le tout à la puissance n plus 1 على واحد ناقص 1 cinquième اللي هو شنو هو 4 sur 5 علاش 4 sur 5 واحد هي 5 sur 5 5 sur 5 moins 1 sur 5 هي 4 sur 5 اوكي كنجيو كنديرو ايغال طاك 1 moins 1 sur شنو هي 1 sur 5 à la puissance n هي 1 sur 5 à la puissance n plus 1 راه يلاه شرحتها قبيله هي طبقنا هذه اللي طبقناها داكور واحد على بيسونس ان هي واحد غنجيو هنا 4 سانكيام هاد 4 سانكيام ردوا البال هي 4 ونطلعو 5 الفوق انا نشرح لكم كيفاش غنطبقوا هاد العلاقه هذه بالضبط a لو تو سور b sur c هي شنو هي a fois c sur b هذا قريناه في لي كوسيون فاش في لو كوليج دونك لو كوسيون ديال لي فراكسيون راه هي هادي كنحطو البسط هو هذا فوا المقلوب ديال المقام دونك هي هادي دونك هادي ضربناها في 5 sur 4 دونك هنا يكفي ان ننشرو دونك 5 moins 5 sur 5 à la puissance n plus 1 le tout sur 4 نهبطو واحد شويه ايغال 5 هنايا بحال غنختزلو 5 مع 5 مشات 5 الفوق غتمشي لنا واحد 5 لتحت هنا لتحت عندنا 5 على بيسونس n بلس 1 ملي غتمشي وحده غتبقى غير 5 على بيسونس n لو تو سور 4 وهذه هي شناهي هي 1 كار بحال غتخرجها بقات الفوق 5 moins 1 sur 5 à la puissance n ce qu'il fallait démontrer. غنحسبو دابا Sn نبينو أنا كتساوي Tn moins n plus 1 facteur de n moins 2 sur 2 دونك يلا بينا لنا Tn شحال كتساوي دابا نمشيو نحسبو Sn on sait que اولا on a Sn شنو هي la somme des termes de la suite Un il y a U0 plus U1 jusqu'à le terme n. D'abord, on va voir U0, U1, UN les expressions dialogue. Tout d'abord, on a UN en fonction de Vn. On a déjà, suivant l'énoncé, Vn est égal à UN plus n moins 1. Donc, on a UN est égal à Vn moins n plus 1. Il suffit d'abord de remplacer les termes. Fâche Sn. Donc, Sn est égal. Je n'ai U0. On joue il y a V0 moins 0 plus 1 plus U1. Je n'ai U1. On a remplacé N1. On a joué les N1.
Donc il y a V1 moins 1 plus 1 plus tac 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 حتى le nème terme اللي هو UN غنعوضوه باش Vn moins n plus 1. دونك خصنا نبسطو هادشي باش نوصلو لهاد لا فورمول. داكوغ غنجيو نشوفو دابا نجمعو كاع لي تيرم ديال في. شكون غيبقى لينا؟ يبقى لنا في 0 بلس في 1 بلس بيان سور في 2 تال في ان. نجمعوهم بوحدهم. دونك بلس عندنا بلس هاد لي دو، هاد لو دوزيام تيرم ديال كل كويفيسيون فهادو. دونك عندنا موان 0 موان 1 موان 2 حتى لموان ان. دونك غنحاولو نخرجو واحد الان، اش غادي نخرجو واحد الموان نعملو به. اش غيبقى؟ غيبقى لنا 0 بلس 1 بلس 2 جوسكا بلس ان. 0 بلس 1 بلس 2 حتى بلس ان. واخيرا لو تروزيام رون ديال كل كويفيسيون. دونك بلس 1 بلس 1 بلس 1 بلس 1 بلس 1 بلس 1 بلس تا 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 حتى بلس 1. هنا كاين واحد المشكل. شنو هو؟ خصنا نعرفو شحال من 1 كاين هنايا. من هنا حتى لهنا عارفين شحال من 1 حيت نشوفو غير من في 1 حتى لفي ان كاين ان مره، وبلس هذا هو ان بلس 1 مره. دونك من هنا حتى لهنا كاين ان فوا لو 1 بلس هذا ان بلس 1. دونك غنجيو هنا نكتبو ان بلس 1 فوا اولا ان بلس 1 مره. شنو هي ان بلس 1 مره؟ هي ان بلس 1. علاش؟ الا قلنا 3 فوا 1 هي شنو هي؟ 1 بلس 1 بلس 1 هي 3. 4 فوا 1 هي 4. 5 فوا 1 5. ان بلس 1 فوا 1 ان بلس 1. دونك هادي عرفناها بلي هي ان بلس 1 كتبوها هي الاولى حيدناها علينا. هادي شنو هي؟ هادي حسب لينونسي هي تي ان. فوالا بقى لينا هادي حطوها من هادي شنو هي؟ من واحد حتى لان راه باينه هي ان فاكتور دو ان بلس 1 سور 2. هذا راه واحد ليكزارسيس كلاسيك غنعاودو نخرجوه. هي سيغما ديال كا الون دو 0 حتى ل ان اولا دو 1 حتى ل ان هي ان فاكتور دو ان بلس 1. هادي ديال نيوتن. هادي كتخرج باش حتى هي كتخرج البرهان بالترجع. دونك دابا غنجيو نحطوها باسكو سي ان كلاسيك. خصنا نخرجو التمرين من بعد نديرها لكم في واحد التمرين. نورمالمون هادي الا جيتي وحطيتيها للبروف كيقبلها باسكو باينه. غنجيو هنا نكملو ايت ايغال تي ان هنا وهنا. غادي نوحدو المقام اللي هو 2. نخليو هادي بحال هكذا بلس نضربو الفوق والتحت في 2 est égal Tn plus اولا موان نحطو هنايا سور 2. هادي اللي مضروبه في موان تبقى هي ردو البال. هادي ديجا بلوس غادي نعطيوها موان حيت موان دوفون هاد الخط ديال الكسر بحال الموان دوفون بارونتيز 2 فاكتور دو ان بلس 1 est égal Tn moins le tout sur 2 bien sûr. غنعملو باش n بلس 1 اللي كتعاود n بلس 1 فاكتور دو n moins 2 ce qu'il fallait démontrer. وصلنا لنهاية هذا التمرين. كنتمنى يكون انه فاتكم. انتظار فيديوهات اخرين على شكل تمارين في المتتاليات. كنقول لكم بون كوراج وبلا ما نوصيكم بارطاجيو مع صحابكم باش تعمل فائده. السلام عليكم.